اڄاں ہر چیک چپ اچ ہے، اڄاں کہرام کائنی تھئی۔ واہ، واہ۔ اڄاں ہر چیک چپ اچ ہے، اڄاں کہرام کائنی تھئی۔ اونکوں آکھو وفا تیݙی اڄاں بدنام کائنی تھئی۔ واہ۔ تیں آکھیا ہا تیݙو آصف، میں اوساں شام دے ویلھے، میݙی زندگی دا سجھ لہہ ڳئے، تیݙے لو شام کائنی تھئی۔ واہ۔ تے عبرت سائیں۔ بسم اللہ مرشد۔ بد نظر دی نظر توں اوڈھر لکا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ ہاں ہاں، واہ واہ، واہ واہ۔ بد نظر دی نظر توں اوڈھر لکا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ سیجھ سک دی بݨا کے سینے ولا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ ہاں ہاں۔ بد نظر دی نظر توں اوڈھر لکا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ سیجھ سک دی بݨا کے سینے ولا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ دنیا داریں دے بنگلے ماڑییں دو اڄاں تر تر کے ݙیہدے آصف۔ دنیا داریں دے بنگلے ماڑییں دو اڄاں تر تر کے ݙیہدے آصف۔ دل جھئیں رنگلے محل دا مالک بݨا ٻلہائے سے، اڄاں ناراض۔ ہاں ہاں، واہ واہ، واہ واہ۔ بلاز، ایہو سر پورے دا پورا بند پڑھو۔ واہ واہ، واہ واہ۔ کیا خوب اشعار ہن۔ بد نظر دی واہ واہ۔ نظر توں اوڈھر لکا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ سیجھ سک دی بݨا کے سینے ولا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ دنیا داریں دے بنگلے ماڑییں دو اڄاں تر تر کے ݙیہدے آصف۔ دل جھئیں رنگلے محل دا مالک بݨا ٻلہائے سے، اڄاں ناراض ہے۔ پیتاں سرکار آہدن سئیں، اے ساݙی سرائیکی دی مثال ہے، اے شوق دا منگا پاٹا نہیں، ہݨ وت رو نہ۔ واہ واہ۔ پیتاں آپے لاتیاں ہانی، سر تے حشریاں چاتیاں ہانی۔ ہݨ کیوں آصف ٻاہیں ݙکھلیندیں، شوق دا منگا پاٹا۔ ہاں ہاں، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ پیتاں آپے لاتیاں ہانی۔ واہ، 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 واہ۔ سر تے حشریاں چاتیاں ہانی۔ ہݨ کیوں آصف ٻاہیں ݙکھلیندیں، شوق دیاں ونگاں پاتیاں ہانی۔ تے ہک خواہش ہوندی ہے، بسم اللہ۔ بھئی اتنا انسان دے وچ صبر ہووے، شاعراں تے کتنا صبر ہووے۔ ہک ݙینہہ تیکوں پکڑسی، طلب کوں لتاڑ رکھ۔ ہک ݙینہہ۔ ہک ݙینہہ تیکوں پکڑسی، طلب کوں لتاڑ رکھ۔ ہاں تے صبر دی سلھ نئیں، پورا پہاڑ رکھ۔ آہا، واہ واہ، واہ واہ۔ ہک ݙینہہ تیکوں پکڑسی، جیو۔ طلب کوں لتاڑ رکھ۔ واہ۔ ہاں تے صبر دی سلھ نئیں، پورا پہاڑ۔ پورا پہاڑ رکھ۔ کتنا صبر کر، مئے سامݨے وی ہووے، چس تاں ہے توں نہ پی۔ واہ واہ۔ مئے سامݨے وی ہووے، چس تاں ہے توں نہ پی۔ پیوݨ کنوں چنڳا ہے پیوݨ دی باڑ رکھ۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ واہ۔ تے گھر آ ڳئی، ٻہوں پراݨا ہک قطعہ ہے۔ گھر آ ڳئی اڄ مہلقا، واہ۔ نندراں ونڄا کوئی اہر کر۔ واہ۔ واہ۔ گھر آ ڳئی کوئی مہلقا۔ اڄ مہلقا، نندراں ونڄا کوئی اہر کر۔ واہ۔ ملسا نہ اے موقع ولا، ڳالھی بلا کوئی اہر کر۔ آہا، واہ واہ۔ اونجے وی کہیں ݙٹھڑا ہوسی۔ واہ۔ ہر دی نظر تاں ٹھیک نئیں۔ واہ واہ۔ ڳلیں دی ونڄ مٹڑی چاچا، ہرمل دکھا کوئی اہر کر۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ واہ۔ تے ٻیا قطعہ، متاں ولا نہ ٹکروں، تانگھاں سڄݨ لہائی ونڄ۔ واہ۔ متاں ولا نہ ٹکروں، تانگھاں سڄݨ لہائی ونڄ۔ واہ۔ ساہ دا نئیں کوئی بھروسہ، جھیڑے سبھے مکائی ونڄ۔ واہ۔ تیݙے ونڄݨ دے بعد میکوں تاں تنگ کریسن، احسان اے وی لئی ونڄ، اکھیں وی نال چائی ونڄ۔ آہا، واہ واہ۔ متاں ولا نہ ٹکروں، تانگھاں سڄݨ لہائی ونڄ۔ ساہ دا نئیں کوئی بھروسہ، جھیڑے سبھے مکائی ونڄ۔ تیݙے ونڄݨ دے بعد میکوں تاں تنگ کریسن، احسان اے وی لئی ونڄ، اکھیں وی نال چائی ونڄ۔ تے ٻیا قطعہ سئیں، ساݙے سک نال سنگھرے ہوئے، آکھیاں لکھیاں پیش پونڄݨ بندے۔ واہ واہ۔ ساݙے سک نال سنگھرے ہوئے، سہانے سال چاتی ڳئے۔ واہ۔ لفظاں دے نال تھیسو سرکار۔ جی، جی۔ ساݙے سک نال سنگھرے ہوئے، سہانے۔ سہانے سال چاتی ڳئے۔ چٹیاں چندروک راتیں وی او چل کے چال چاتی ڳئے۔ اساں سوچے تھیوں اندھے، چلو نندریں دے رڄ تھیسن۔ اساں سوچے تھیوں اندھے، چلو نندریں دے رڄ تھیسن۔ لٹے جئیں نور نیناں دا، او نندراں نال چاتی ڳئے۔ واہ، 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 واہ۔ صبر سائیں۔ بسم اللہ۔ کرب دا سجھ ہے، لہندا کتھ ہے۔ عاشق کولوں جو آکھو، نہ سئیں، ہک ڳالھ ہے، اساں برداشت کریسوں۔ ماشاءاللہ۔ کرب دا سجھ ہے، لہندا کتھ ہے۔ درد جدائی دا سہندا کتھ ہے۔ آکھ تاں ٻیٹھوں ول نہ ملسوں، دل بے ایمان ہے، رہندا کتھ ہے۔ واہ واہ۔ کرب دا سجھ ہے، لہندا کتھ ہے۔ درد جدائی دا سہندا کتھ ہے۔ آکھ تاں ٻیٹھوں ول نہ ملسوں، دل بے ایمان ہے، رہندا کتھ ہے۔ ول شاعر آہدے ایندی چس چاؤں۔